مڑاداراں، پروگرام گچین ءِ توکا مرچی یک گلگدارے ہوار ایں کہ گلگدار بہر ءِ توکا ما مرچی اتکگیں کوشکا، مئے یک لسنرے، شما ہوں آئی ءَ را زانے، آئی ءِ توار ہم شما اشکتا، بلیدہ کوشک ءِ نندوکیں۔ آ وتی کسانیں پجارے ہم کنائینی، وتی ناما گوشی، وتی پت ءِ ناما گوشی، وتی علاقہ ءِ ناما گوشی و وتی جند ءِ بابت ءَ چیزے گپ گوشی۔ جی وتا ما ترا وتی دیوان ءِ تہا وش اتک کنیں۔ وش نام بات واجہ تو، کدی واحد۔ جی، تو بگوش وتی کسانیں پجارے مارا بکنائیں۔ ما نشتگوں، منی نام فیصل رحیم، ما کوشکا نشتگوں بلیدہ ءِ تہا۔ پت ءِ نام ماسٹر رحیم بخش، چونکہ منی پیرک ءِ نام ماسٹر کریم بخش، آ مشہوریں مردمے زانتے۔ جی، جی۔ و ما شمئے باز باز منتواراں کہ شما ادا اتکے بلیدہ کوشکا۔ جی۔ و منی کرا منا باز وشی بو۔ تئی باز باز منتواراں، مارا ہوں وشی بو، چوناہا ما تئی توار اشکتا ما ریڈیو ءَ، تو ٹیلیفون کتا ہر وہدا تئی توار گلیں گوشداروکاں ہم اشکتا، بلے ما گو کہ ما گوں تو گند و نندے بکناں، کجام یک مئے یا ما گوشداروکے کہ بی، مئے لسنرے بی یا مارا فون کاں، مئے جہد ہمے بی کہ ما آئی کرا برواں، آئی گوما گند و نندے بکناں اور آئی را وتی ما اسٹوڈیو ءَ بلوٹائیناں۔ گڑا نوں ما اتکگاں تئی کرا اور تئی باز تو مئے مہمان نوازی ہم مارا کت، اور تو مارا شربت و چاہ و چہر ہم کت، تئی باز باز منت واراں۔ نوں تو وتی علاقہ ءِ بارہ ءَ مارا بگوش، کہ تئی علاقہ ءِ نام بلیدہ کوشک ایں، اے کوشک پرچہ ایر کنگ بوتا؟ اے کوشک ہما وہدا ایر کنگ بوتا، ہما پیریناں کتا، مردم بوتا ہما وقتا ادا، ہما قدیمی مردم بوتا، ہمے انگریز بوتگاں، جی۔ تنگری آوانی ہمدا قبر بوتگاں استاں، قدیمی۔ او ہما ٹیما کوشک ایر کنگ بوتا۔ اچھا، دیر انت، دیریں گپے۔ برل، باز جوانیں بازارے ما گندگا ہن کہ چپ و چاگردا لوگاں اور سکیں شریں مردم آں، ادے مردم ہم شریں مردم آں۔ یقیناً تئی تعلیمی قابلیت چکس انت، تو وانگ و زانگا تو چچو حدا تک دیمروی کتا؟ من تا 12 امتحان داتا سر۔ اچھا، 12۔ جی۔ اچھا، دیمترا تو پرچہ نہ ونتا؟ وجہ چی بوتا؟ سبب چی؟ دیمترا ما ہمے وجہ نہ ونتا چونکہ منا یکیں پتے چکوں، جی۔ بچکوں، یک گونڈو ہستیں دکانے واسطہ، چونکہ پمیشا من نہ ونتا۔ اچھا، تو دگہ سماجی کار چی کنے؟ سماجی تئی دکانے ما گندگا ہستیں، دکانا چی ابید ترا ٹائم وہد کہ ملی، تو سماجی ہم کار کنے یا فلم یا ڈرامہ، یا ڈراماٹک سوسائٹی کہ یک ہما ایر کنگ بوتا تو آئی توکا ہم کار کنے؟ منا زیادہ تر فلم ءِ شوق ایں، دومی ہمیش ایں کہ منا ہما ہستاں ریڈیو اسٹیشن بواں، اے دگہ فریکوئنسی والا بواں، اے وڑیں بنائینگ ءِ سک منا شوق ہستیں۔ اچھا، ترا مقصد انجینئرنگ ءِ شعبہ ءِ توکا باز ترا شوق ہستیں۔ انچو ما گنداں کہ تئی دکان ءِ توکا وڑ وڑیں سامان ہستیں، سوچن ءَ بگر تا بندیک ءَ، تئی دکان ماشاءاللہ شریں دکانے، اور تئی دکان ءِ توکا ٹی وی ہم ایریں، ریڈیو ہم ایریں، تو ہم نشتگے گوں ہمیشانی گوں مشغول ئے، اور تو اے چیزانی، یعنی تو تامر فلم کہ تو بنائینتا، تو فلمانی توکا وت بہر زرتا؟ فلمانی توکا من وت بہر زرتا، مئے اولی فلم، کامیابیں فلم بے میار بوتا۔ چونکہ آ ایران ءِ تہا سک چلتا، آ شریف قاضی بوتا، آئی ڈائریکٹر، ادا منی مزنیں کردے بوتا بے میار ءِ توکا، یکے منی پتے بوتا، یا من چک بوتگوں، من ہما وشترے گون ءَ آخری منی سور بیتیں۔ ہما سامان بہا کی پتے چیزاں لیلام کیں۔ او پت منا باز ہبر داں، پاشی دبئی ءَ بریں، اشی دبئی ءَ مرو ترا بدو ترا پنجرا کاں۔ من گوشت من پنجرا نہ کاں۔ باز جوان۔ گڑا اے فلم کہ شما بنائینتا، شما یعنی مہلوک ءَ را، مئے بلوچ قوم ءَ را، بلوچ راج ءَ را، تو چی یعنی پیغامے سر کنائینگ ءِ واسطہ تو اے فلم ءَ را جوڑ کتا؟ شمئے جہد چی بوتا؟ اے کنکلوژن بزاں چی بی؟ فلم ءِ مقصد چی بوتا؟ ما گوشاں فلم ءِ مقصد ہمیش انت کہ بلوچ ہر جاگہ نشتگ، ہرچ کنڈا کہ فلماں چاری، بلوچی چہ ثقافت ءِ، بلوچی ہما طریقہ ءِ رور ایں و بلوچ گندنت ءِ ہمے وڑا، ہمے وڑ بوتا ساری زمانگ ءَ، ہمے وڑ بی، ہمے فلم موضوع بنائینتا ما۔ انو مئے دگہ نوکیں فلمے ما شروع کتا کنگا وانگ ءِ بارا۔ ہم بہ وانگ یک دو کس، دو سنگت باں، یک بے واہندہ بی، یکے واہندہ بی۔ یک سنگتے نوانی شریک کو بی، یکے وانی ڈاکٹرے بی۔ پدا ہمے سنگت بیمار بی، ہمیش کرا روتیں، سوچنی ہمیش جاں۔ آ پر رندا وتی سرا چانپڑ جاں کہ من چا نہ ونت۔ اچھا، یعنی بے وانگی حراب ایں۔ یقیناً مردم کہ استیں اگر نہ وانی، وہدے کہ آ بالغ کہ بی، یک اسٹیجے کہ سر بی، آ گڑا رندا ماری کہ من پرچا نہ ونت۔ اے یک شریں گامگیجے، یک شریں جہدے شما کنگا ئے۔ تامرانی توکا یک شما پیغامے دیگا ئے مئے بلوچ قوم ءَ را، بلوچ راج ءَ را کہ یعنی بے وانندہی انچو حد تک خراب ایں۔ باز جوان ایں۔ گڑا تو یک فلمی ءِ، بلوچی فلمی ءِ ڈائیلاگے مارا بگوش گوں کہ ترا کجام ڈائیلاگ ترا وش بی یا کجام ڈائیلاگ تو مئے مرچیگیں دیوان ءِ توکا تو مئے مہمان ئے، تو یک ڈائیلاگے مارا اشکنائیں۔ من ترا ڈائیلاگ ءَ چونکہ خیرو ءِ بوتہ او ڈاکٹر ڈکنا ءِ ہمے ڈائیلاگ من سک باز وش بی، من کتا ساری ءَ شمئے پروگرام ءَ۔ من گوشی ما ہمے ڈائیلاگ ءَ بکیں شمئے کرا۔ ڈاکٹر ڈکنا، واجہ مریضے اوشتاتا دروازگ ءِ دپا، بیار نے۔ بابا خیرو بیارے۔ تو چا داشتا؟ واجہ بیا تو ڈاکٹر ڈکنا لوٹگا۔ واجہ ترا چی بوتا؟ واجہ منی دنتان درداں سک کشی ڈاکٹر صاحب۔ بابا بنا منن۔ اے رو تو گنوکے، برو پلاسا بیار۔ ڈاکٹر پلاس ما چیزانی کجا ایریں؟ بابا او تو برزا برو بیاری۔ واجہ دپا پکا۔ بابا دپا پکا۔ دپا انگا پکا۔ ڈاکٹر ڈکنا، اے مردا تو زانا کوشے۔ بابا دتان ہچ نبی، اللہ خیر کا۔ ڈاکٹر کش داشتا اللہ۔ مردے ڈاکٹر ڈکنا تو 39 دنتان در کتا، تو شریں ڈاکٹرے، ترا شریں مات پتا نام کتا ڈاکٹر ڈکنا، باقی تو ڈاکٹر ڈکنا ہے۔ باز جوان ہے فیصل رحیم، تئی اداکاری ماشاءاللہ باز جوان ہے۔ گڑا تئی جندے فلم ءِ توکا یک ڈائیلاگے تو گوشت کنے مارا کہ ہمے فلم کہ ہمے تامر کہ تو کتگاں یا نوکی تو کنگا ئے، آئی توکا تئی ڈائیلاگ چی انت؟ او ہما وانگ و زانگ ءِ حوالہ ءَ یا کہ پیسریگیں فلم کہ بوتا، آ پیسریگیں تامر کہ بوتا، آئی توکا تئی یک وشتریں ڈائیلاگے مارا اشکنائیں۔ وشتریں آئی توکا ڈائیلاگ کہ من ترا گوشیں، چونکہ ڈائیلاگ ءِ تہا یک سنگتے منی بی، جی۔ آ سنگت ءِ نام ءَ وہ پلینڈ گوشاں۔ پلینڈ۔ مردم میڈی نی۔ اے ما روگا اتوں چو، جاگے روگا اتوں، اودا من گوشی، آ موسک تو کوا بوتے، وہاں تو منا چی کنے؟ چی آ موسک تو مرچی تو گل گل ئے، تی سر بوگا ئے، او من سر بوگا ئے، ترا وش نبی۔ چی آ موسک گڑا تو ما ہمدا، ما ہمدا گڑا سنگتار پدا تو من کرا دورا۔ منی فلم ءِ تہا منی وتی اصلی گٹیں، دگہ گٹ نہ ڈائیلاگ۔ اصلی جندے گٹیں۔ اوریجنل آواز۔ اوریجنل آواز۔ اچھا، باز جوانیں، یعنی کہ تو وانگ ءِ ہما، کہ وانگ و زانگ ءِ حوالہ چی یک شما تامرے جوڑ کنگا ات۔ گڑا تو سوت پربند ہم گوشدارے؟ جی، تئی پسند ءِ سوت کئی ہے؟ پسند منی چونکہ پیش ہما فیضک بوتا، جاڑک بوتا، من ہما دوست باں، انو چونکہ آ ادا دنیا وفات بہ شتگم۔ جی۔ انو نی مئے شتریں گشندہ او عارف بلوچ ایں، شاہجان ایں، مسلم حمل ایں، او آسمی بلوچ ایں، چونکہ مئے ہمے دگہ ریکو ءِ گے، جی۔ او منی ہمیشہ۔ اچھا، شریف قاضی ءِ یک پربندے اگر ما ترا اش بکنائینیں یا کہ ما ترا اش نہ کنائیں، تو مارا اش کنائیں۔ شریف قاضی کہ تو وتی جند ءِ توارا ہمائی انداز ءَ اگر تو مارا اش کنائیں، مارا باز وشی بی۔ شریف قاضی ءِ چونکہ من ترا یک توارے اشکرائینی۔ جی۔ او ہما دومی نمبر ءِ لے آواز، گانا یک استیں۔ مجنو مابو دیوان دل لیلی تئی دستا شتا۔ مجنو مابو دیوان دل لیلی تئی دستا شتا۔ ہمے گانا سر۔ اچھا، باز جوانیں سوت پربند تو ہم گوشے، تئی توار ہم وشیں، چونکہ مئے دیوان ءِ تہا مئے یعنی یک ہما مہمان نوازی کہ ما کنن، وتی ہما کہ مہمان ءَ کہ ما دعوت دییں وتی اسٹوڈیو ءِ توکا یا آئی کرا کہ ما رویں گپ و تران کنیں، آئی ءَ یک ما سوت و پربندے ہم گوشدارائینیں، گڑا اے دمانا ما ترا کئی پربندا اش بکنائینیں؟ اود تو شتے شمے کرا اگا بوت فیضکے کوہنیں گانا ءِ کشتہ من گلا باگ بلبلا، بگر باگ بلبلا۔ ہمے گانا گوش داریں۔ جی۔ دگہ آسیم بلوچ ءِ وشیں گانا ءَ گوش داریں مارا۔ اچھا، دو پربند ما ترا گوش بداریں، یکے فیض محمد بلوچ ءِ، دومی آسمی ءِ۔ آسمی ءِ۔ اچھا، فیض محمد ءِ گڑا اے پربند تو گوشت کنے؟ فیض محمد ءِ ہمے پربندیں کہ لٹی بزور قبرے بچوپ، آسی بزور قبرے بچوپ۔ اچھا۔ ہمے گانا ءَ۔ وش الہانی تو گوشت کنے؟ ہمائی طرز ءَ۔ ہمے گانا کشت من گلا باگ بلبل ہمیشتا جنتے، کشت من گل، کشت من گلا باگ بلبلا، باگ بلبلا، الے کشت من گلا، الے کشت من گلا، باگ بلبلا۔ سر ہمے گانا بی۔ اچھا، باز جوانیں، یقیناً ما ترا اشکنائینیں، نوں دیمترا پدا ما کائیں گوں تو گلگدار برجاہ مانیت، بلے پدا منا چی پد بزاں، پدا مراد جان دیدگ ہم ترا لہتیں جست کنتیں، آ ہمے دیوان توکا ہواریں، نوں ما ترا اے دمانا ہمے پربندا اشکنائینیں۔ جی مڑاہداراں، پروگرام شنگ و تالان انت، گچین گچین پروگرام ءِ مرچیگیں گلگدار بہر ءِ توکا مئے خاصیں بزاں ما گوشداروک چہ کوشک بلیدہ ءَ چہ فیصل رحیم۔ فیصل رحیمی جند ءِ ہلک ءَ ما اتکگیں، آئی ءِ ہما دکان ءَ ما نشتگیں، آئی ءِ گوما گپ ءُ تران کنگ ءَ ایں، گلگدار کنگ ءَ ایں۔ نوں ما مائیک ءِ حوالہ کیں مراد جان دیدگ ءَ کہ آ ہم مئے دیوان ءِ توکا ساڑی انت ءُ اوشتاتا، بلکنا نشتا تئی دیما، نوں آ گوں تو گپ ءُ تران کنگ لوٹی۔ جی مراد جان دیدگ۔ عبدالقدیر واحد، ما تئی باز باز منتواراں کہ ما تو منا کمو فیصل رحیم ءِ جست ءُ پرس ءِ موہ دات۔ منا وا باز وشی رسگا انت کہ ما مئے دائمی گوشداروکے فیصل رحیم، ما باز وشی رسگا انت کہ ما اے دیوان ءَ مروچی نشتگیں۔ فیصل رحیم، من ترا اے گوشگ لوٹاں کہ تو ریڈیو، ترا چچو وھد انت کہ تو ریڈیو گوشدارگا ئے؟ ریڈیو تقریباً منا 2 ماہ 3 ماہ بی من گوشدارگا اوں۔ ساری ءَ تو ریڈیو گوش نہ داشتہ؟ ریڈیو ساری ءَ ما گوش داشتہ، آ وقت ءَ بجلی نہ بوتہ، بی بی سی بوتہ ما گوش داشتہ۔ چونکہ انو بجلی استیں، بی بی سی زیادہ، بجلی نہ بی ما گوش داراں، بجلی است گڑا بی بی سی ما گوش دارگا نیاں۔ اچھا، تو اے زانتا کہ ریڈیو پاکستان تربت ءَ اے اسٹیشنے استیں ساری ءَ؟ ساری ءَ ما نزانتا، ادا رینج نیتکا۔ و ما یک رندے انچو من وت انچو کارا اتوں، یک من گو فریکوئنسی من کرا استہ مچیں، ہما ٹیپین پتری استہ، من گو یک وت بنائینی، یک وتی علاقہ تا گوں شنگ کیں۔ چونکہ ما ہمے بنائیں قدرتی شمے گڑا آواز من کرا کپت، ما کارا ریالہ دا شمے گوش داشت ریڈیو۔ اچھا، تو ریڈیو گوش داشت، تو اے سرپد بوتے کہ اے ریڈیو پاکستان تربت ءِ آواز ایں؟ من زانت کہ ریڈیو تربت ءِ آواز، ریڈیو پاکستان تربت ءِ آواز ءَ من باز وشی بو، وتی سنگتاں حال دا، او سنگتاں بھی گوش دارگا مئے کرا، او 2 بجا، 2:10 پروگرام شروع بی تا 3 ہلاس بی، یک وشیں پروگرامے باز زبردست ایں۔ اچھا فیصل رحیم، باز وش، مارا ہم باز وشی رسگا ایں کہ تو باز زانتکاریں مردمے و باز وش گپ کنگا ئے، تو فلم ہم بنائینتا۔ و من ترا اے جست کنگ لوٹاں کہ ترا شاعری ءِ شوق است یا کہ نہ؟ شاعری ءِ منا شوق نہیں، زیادہ تر منا فلم ءِ شوق است، ما اداکاری ءِ شوق است۔ اچھا، اداکاری ءِ شوق است ترا۔ باز وش۔ اچھا، تو منا اے بگوش گوں کہ ترا اے کسائیں گلوکارانی توکا کئے آواز دوست بی؟ کسائیں گلوکارانی توکا منا چوکہ او تنویر ءِ آواز سک دوست بی، تنویر۔ تنویر ءِ۔ ترا گلوکاری ءِ شوق بوتا کدی ہچبر اگاں نہ؟ منا چوکہ گلوکاری ءِ شوق نہ بوتا، کسانی من اسکول ءَ ونتا، ہما ڈرامہ بوتگاں، اولی چکر ما حصہ زرتا، زیادہ ڈرامہ کتا، من لچ چمودا چہ پشتا اسکولانی تا۔ اچھا، تو ترا اے فلم ءِ ہم جوڑ کنگ ءِ شوق چونیا بوتا و کواں عمر ءَ بوتگ ءَ ترا اے شوق و بواہگ بوتگ؟ منا تقریباً 15 یا 14 سال بوتا، 14 یا 5 سال بوتا، ما شوق ہما ٹیم با بوتا، ما اسکول ءَ وانگا بوتوں، 6 یا 5 ءَ بوتوں ہما ٹیم با۔ اچھا، تو بلوچی اے فلم کہ بنائیناں، تو کواں ہما اداکار ءَ چہ متاثر بوتگ ئے و بلوچی فلم تو سوچ کتگ کہ من بلوچی فلم جوڑ بکناں؟ او راشد حسن ءِ، انور غلام ءِ، اے شریں اداکاراں، ہمیشانی منا زیادہ شوق بوتا۔ اچھا، باز وش۔ نوں ما ترا دگہ یک سوتے اشکنائیناں، تو بگوش گوں ما ترا کئی توار ءَ سوتے اش بکنائیناں؟ سوت مسلم حمل بلوچ ءِ، مارا سوتے گوش بدارائیں۔ شر، ترا مسلم حمل ءِ توار ءَ یک سوتے اشکنائیناں، پدا ما میک ءَ حوالہ کناں قدیر ءَ کہ قدیر گوں تو گپ ءُ تران کن۔ جی مڑاہداراں، پروگرام شنگ و تالان انت گچین، گچین پروگرام شمئے جند ءِ پروگرام انت کہ ما ہمک روچ، بزاں جمعہ، شنبے، یک شنبے ءَ کہ شنگ تالان نہ بیت۔ ابید چرے روچاں، سہیں روچاں چہ پد بزاں باقی پنچ روچ ءَ برجم مانیت، 2 بجے و 10 منٹ ءَ بگر داں 3 بجے میانجی ءَ اے پروگرام ءَ شما گوش داشت کنے اور تچک ءَ تچک شما پروگرام ءِ توکا بہر ہم زرت کت کنے۔ مروچی مئے دیوان ءِ تہا بزاں گلگدارے ہوار انت کہ گلگدار بہر ءِ مروچی مئے مہمان انت فیصل رحیم کوشک بلیدئی کہ آ یک جوانیں ازمکارے و آئی ءِ جند یک ٹیلنٹڈیں مردمے، آئی ءِ تعلیمی قابلیت کہ استیں، 12 پاسے کتگ و دیمترا آ گوشگا انت کہ منا موہ نہ رسیت تو ما وتی کارانی توکا گیگ نہ اوں۔ بہرحال وانگ و زانگ یک شریں چیزے، جہد بکن بوان۔ بہرحال ہمینچو تئی دست رسی دیمترا بوان۔ بہرحال فیصل رحیم، پدا ما گوں تو کاہاں، تئی دیوان ءَ کاہاں، ترا لیب و گوازی ءِ ہم شوق استیں؟ منا لیب و گوازی ءِ بھی شوق استیں۔ لیب منا سری کرکٹ ءِ بھی شوق استیں، چونکہ ٹیم نہ رسی، کرکٹ ءِ شوق باز منا استیں۔ جی، اچھا، تو فیصل رحیم، تو یک، تو واب ہم گندے منی ہیالاں؟ واب من گندیں، واب انچیں برے شریں واب گندیں، برے برے واب من گندیں، منی واب راست باں۔ اچھا۔ و برے برے انچیں از دروگ باں، بلے انو زیادہ منی واب راست بوگاں۔ اچھا، چونیں واب تو گندے آ چون راست باں؟ من چی واب گندیں کہ انو منی کرا مردمے ساری اگہ بے مکشی مردمے پیداکیں۔ جی۔ و دگہ شکلے گوں مردمے شکلے وڑا نہ۔ و دگہ جانورے پیما مکشی وڑیں مردمے پیداکیں چی آرتگے۔ پدا اے وابا من گندیں، واب کہ چو دگہ طریقہ بی، من وتارا صحیح کنگ تو صحیح بکنینے، گڑا واب ہمے وڑ صحیح بیتیں۔ اچھا۔ چو واب چو ابری غلط سسٹما کہ، جی۔ پدا ایشی من سوچیں واقعی چی بی، گڑا پدا ہمے وڑ راست باں واب۔ اچھا۔ اچھا، چاگردی دیمروی ءِ پڑا تو نوجوانانی کردا تو چون گندے؟ اے بابت ءَ مارا ہم بگوش گوں۔ او نوجوان چاگردی باز شریں، باز وشیں۔ اچھا، تو گوشے کہ چاگرد ءِ توکا بزاں مئے نوجوان دیمروی کنگا انت، آ وتی وانگ و زانگ ءِ نیمگا دلچسپی چہ ابید، بزاں کہ استیں وتی کار و وتی روزگار و وتی مسترینانی عزت و احترام و پدا کہ استیں دکانداری و لوگ ءِ ذمہ داری ءَ ہم گوں ہمگرنچیں۔ اے گپا یعنی تو گوشگ لوٹے؟ او نوجوان چو شراں، بلے زیادہ چو تعلیم ءِ نیمگا زیادہ سستاں۔ انو مئے ہما رشون ہما پرائیویٹ اسکولے آپا بوتہ بلیدہ بیٹا و اودا گونڈو ماشاءاللہ انگریزی است، بلوچی است، اودا سک ماشاءاللہ زبراں، بلے اے اسکول توکا چو کمو مئے کوشکے اسکول تہ بلیدہ توکا اول نمبر اسکول ایں۔ او ادا وانگ کمو ٹیچر ہما حاضراں، او غیر حاضری نہ کناں، شر وانینگ بوگا ایں۔ چونکہ پدا ہم یک کیس ایں کہ نشہ یا وتا نشہ یا چونکہ بس سلیں کاری، ہم نشہ یا وتا گڑا ہمیں پشتاں علاقہ۔ اچھا، یعنی نشہ ءَ را تو یک ہرابیں علتے لیکے۔ یقیناً ہر کس ءَ لیکگ لوٹی کہ نشہ یک ہرابیں مرضے، یک ہرابیں علتے کہ مئے نوجوان ءِ توکا، مئے چاگرد ءِ توکا اتکا۔ بہرحال اے چہ بنا چہ مارا ولگوج کنگی انت۔ گڑا تو انوگیں دور ءِ نوجوانانا تو چون گندے کہ آہانی باندات روژناہیں یا ناں؟ آہانی انشاءاللہ روژنا بیتیں، بلے وتارا ہمینگاری گرودار بکناں، المی ءَ کہ آہانی باندات روژنا بیتیں۔ مقصد کجا حوالہ ءَ وتارا گرودار بکناں، چون بکناں؟ تو کم کہ چو ہما ٹپس دات کت کنے؟ وتارا ہما نشہ ءِ حوالہ مستریں چیز ہمیش انت، مین چیز۔ اچھا، باز جوانیں خبرے فیصل رحیم۔ فیصل رحیم، مارا باز وشی بوت، ما تئی گوما اتکاں، کسانیں گند و نندے کت، تو مئے باز بزاں عزت و احترام بھی کت، ما تو دیوان تہا تو نوں مئے آخرا گڈ سرا یک پیغامے مارا بدے، پیغامے مئے گلیں گوشداروکاں ہم بدے کہ آ چے بکناں، وتی مسترینانی عزتا بکناں، احتراما بکناں، یا وتی زندا چون بگوازیناں، اے بابتا تو چیزے گپ بجن۔ او ما میسج دیگ لوٹاں کہ ہما مردم کہ گلیں گوشداروکاں، ریڈیو پاکستان ءَ گوشدارگاں، چونکہ آ مردم کہ وتی مستریں مردمانی عزت ءَ بکناں و ہما گپانی بزوراں، زہر مگراں، غصہ مکناں و بایدیں اے زندگی دو روچی زندگی و ما ہمے میسج دیاں نوجواناں کہ و تعلیم ءِ سرا زیادہ زور بدیاں، بواناں و تا نشہ ءِ ماحولا وتار بہ بچاریناں و یک نشہ یک سلیں کارے، بایدیں وتی تعلیم ءَ گیشتر زور بدیاں، بواناں و مستریں مردمانی، کماشانی، وتی لوگ ءِ مردمانی عزت ضروری ایں۔ آ مردم کہ عزت نہ کن گڑا آ مردمی جند نہ بی، آرا جانوری جند لیکگ بی، حیوان لیکگ بی۔ آ مردم عزت کا آئی نام حق گیشر وتی گوں دنیا شرگی آ کامیاب بی۔ جی، باز جوانیں وشیں پیغامے ءَ۔ فیصل رحیم، یقیناً تئی گپ مارا باز دوست بوتاں، مئے گلیں گوشداروکاں ہم دوست بوتاں۔ تو گوشے کہ ہما چک وتی مسترینانی کہ عزت و احترام کاں، یقیناً آہانی باندات روژنا بیت و آہ بزاں کامیابی و کامرانی آہانی قدم چکیت۔ تئی باز باز منتواراں، تو مئے دیوان ءِ توکا بزاں بار زرت و گڈ سرا ما ترا یک پربندے ما ترا اشکنائیناں، نوں ترا کئی توارا ما پربندے اشکناں۔ منی یقیناً تو گوشتگا پیسرا تو دو سوت ءِ فرمائش کتگا، برحال آ انوں اے دمانا منی ذہن ءَ نہ انت کہ تو کئی توار لوٹتگا، یکے فیض محمد بلوچ ءَ، دومی من نزانی۔ اچھا، مسلم آسمی بلوچ ءِ، آسمی بلوچ ءِ توارا تو پربندے لوٹتگا، کجام پربند ءَ ما ترا اشکنائیناں؟ آسمی بلوچ ءِ ہمے پربند ءَ کہ او من کمو یات، یات آ گانا کہ تو وتی دل ءَ، ہم گانا است کہ موجود ہے کمپیوٹر ءَ، مارا گوش بداری، مارا پسند بی۔ تئی باز باز منتواراں، یقیناً ما ترا آسمی بلوچ ءِ توارا یک پربندے ما ترا اشکنائیناں، بلے تئی باز باز منتواراں کہ تو مئے دیوان ءِ توکا بہر زرت و مارا شرپے بخشت۔ ہاں۔